بلوچ راج، اللہ شمارا وش بکاں، سلامت بکاں۔ مرچی ما شمارا یک ریسپی ٹی چے گوشاں انگلش ءَ، یعنی یک ورگے شیرکنی یے جو مہلوکانی چک پیداک بنت اور بلوچاں پیسرا ہمے وڑا شیرا گڈ کتا۔ اے یک نائے، نا بلے اشی زکت مکملیں در اتکا چو یعنی اے شکلا۔ اور بریں پیش داریں، یعنی اے مکملیں اشی آپ، یعنی آپ در اتکا یا ختم ایں، یعنی آپ، یعنی شیرگ، یعنی نا گراستہ گراستہ اے طریقہ۔ نو اودا اشکیں ہما پودگی بچتا۔ اور نو نا پدا اے شکل آتکا، یعنی اے وڑا، اے نائے شیرگیں۔ یعنی ایشی چہ ڈلگ بنائینا۔ اے باز شیرکنیں، بے انتہا طاقتے، پورے نائے طاقت نو ادائیں۔ اور وشیں حال پدا ما شمارا یک ٹیم بدئیں کہ چیا ڈلگ بنائینتا، شیرگ چیا بنائینتا، انشاءاللہ شمارا اے حال ہم سر بیتے۔ اور اشیں وڑا مثال ہے، گرادنتے بلوچ، یعنی بے انتہا محنت ءُ مشقت ءَ چہ بعد، یعنی آس سرا بنیتیں۔ تو یعنی چکرا مثلاً توکا نا ایں، نا اے شیرگ در کیتیں، پدا ایشی بوچاں پالایاں تو شیرگاں الگ کناں تو نایاں الگ اور